جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان سئے روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بوتگ۔ 29 اکتوبر ءَ طوفان الاقصی کانفرنس ءَ بہر زوریت۔ جی یو آئی ءِ بلوچستان ءِ امیر ءُ پیسریگیں بنجاہی وزیر مولانا عبدالواسع ءَ گوشتگ، جمعیت علماء اسلام ءِ سربراہ مولانا فضل الرحمان سئے روچی کوئٹہ ءِ تر ءُ تاب ءَ ٹہینگ بوتگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ بنجاہی کابینہ ءِ دیوان دوشنبے ءَ لوٹائینتگ۔ دیوان ءَ معاشی ءُ سیاسی جاورھالاں چار ءُ ٹپاس کنگ بنت۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ اقتصادی رابطہ کمیٹی ءِ شور ءُ سلاہانی منظوری دئیگ بیت۔ ایشی ءَ ابید گیس ءِ نیادانی بابت ءَ اے سی سی ءِ فیصلہانی سرا ہم منظوری دئیگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ، نواز شریف ءَ 2018 ءَ یک پندلے درج ءَ اقتدار ءَ چہ دیر کنگ بوتگ۔ لیول پلیننگ فیلڈ 2018 ءَ مسلم لیگ نون ءَ نہ رستگ۔ مسلم لیگ نون لس گچین کاریاں مزنیں اکثریت ءَ چہ باج بارت۔ گچین کاری وہد ءِ سرا بوگ لوٹاں، دانکہ ملک ءَ معاشی مھکمی اتک بہ کنت۔ بلوچستان ءِ اداروکی تہی کارانی وزیر میر زبیر جمالی ءَ گوشتگ، افغان پناہ گیر پر ایمنیں وڑے ءَ واتر بروانت، پرچا کہ پاکستان گوستگیں بازیں دہکاں افغان پناہ گیرانی گرانیں بار ءَ اوپار کنگ ءَ انت۔ نوں وہد اتکگ کہ افغان پناہ گیر افغانستان ءَ برواں، صوبہ ءِ جاورانی نگیگ کنگ ءَ ہمساہگیں ملک ہندوستان ءِ دست ہوار انت۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءَ صحبت پور روڈ ءِ سرا عبدالرحمان کھوسہ پٹرول پمپ ءَ اناگت ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ سبب ءَ یک مردمے بیران، یکے ستکگ ءُ ٹپی بوتگ۔ بنداتی ہالانی ردا شارٹ سرکٹ ءِ سبب ءَ پٹرول پمپ ءَ آس لگتگ۔ اوستہ محمد ءَ دلوتانی منڈی ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ بیپاری جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ مارکیٹ کمیٹی ءِ افسرانی بے پرواہی ءِ سبب ءَ ہمک روچ دزی ءُ ڈونگی ءِ ویل گیش بوان انت۔ آہاں چہ صوبائی سرکار ءَ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ سردار بہادر خان یونیورسٹی ءِ سینٹرل کمیٹی ءِ صدر نور اللہ بلوچ ءَ گوشتگ، ما آمدگس ءَ کلوہ دئیگ لوٹیں کہ ہما کس ءَ محکمہ وانگ ءُ زانگ ءِ پوسٹانی واستہ ٹیسٹ داتگ، آ دوبر ہچ وڑا ٹیسٹ نہ دینت، ناں کہ وتی حقانی ہاترا دگہ کسے ءِ اجارہ داری ءَ قبول کناں۔ ملک ءَ ہفتہ وار بنیاد ءِ سرا گران نیادی ءِ شرح 0.3 درسد کمی بوتگ۔ سالانہ بنیاد ءِ سرا گران نیادی ءِ شرح 29.65 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ادارہ شماریات ءِ ہفتہ وار رپورٹ ءِ ردا گوستگیں ہفتگ ءَ 14 ہژدری سامان ءِ نیاداں گیشی، 17 سامان ءِ نیاداں کمی، جبکہ 20 ءِ نیاد مھکم انت۔ سجاول ءِ نزیک ءَ بیلو شہر ءَ دو فریقانی نیام ءَ جنگ ءُ چوپ، یک مردمے بیران، چار ٹپی بوتگ۔ بجورا ءُ ملا برادری ءِ نیام ءَ جنگ فصلے ہراب کنگ ءِ سرا بوتگ۔ دوئیں ٹولیانی نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ چہ عبداللہ ملا بیران بوتگ۔ اوستہ محمد ءَ کھاد ڈیلر ایسوسی ایشن ءَ سندھ پولیس نیمگ ءَ کھاد ءِ سپلائی ءِ دارگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ، دکان بند کتگ انت۔ کھاد ڈیلر ایسوسی ایشن ءِ صدر ءَ گوشتگ، مئے سدانی حساب ءَ گاڑی گوستگیں 20 روچ ءَ سندھ پولیس ءَ جیکب آباد ءَ داشتگ انت، مئے انتظامیہ بے توار انت۔ شہداد کوٹ ءَ کروڑوں کلدار ءِ ہرچ درج ءَ جوڑ بئیوکیں لائبریری ءِ کار بند انت۔ اے لائبریری جوڑ کنگ ءِ واستہ بازیں سالاں پیسر کروڑاں کلدار ءِ منظوری دئیگ بوتگ۔ کاگدانی تہا اے لائبریری گوں نوکیں طرز ءَ جوڑ کنگ بیت۔ تیوگیں لاڑکانہ ءَ دان ءِ کشار ءَ جوانیں نیاد نیست، چہ ایشی ءِ سبب ءَ زمیندار پریشان ءُ تکانسر انت۔ دان تیار انت ءُ نیادی اتکگ، بلے نیاد نہ بوگ ءِ سبب ءَ زمیندار پریشان انت۔ گوستگیں سال ءَ ہار ءِ سبب ءَ زمینداراں باز تاوان بوتگ۔ اے سال ءَ نیاد کم بوگ ءِ سبب ءَ زمیندار تکانسر انت۔ جیکب آباد ءَ بے ایمنی ہلاف ءَ مہلوک ءِ مزنیں کچی ءَ زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں دگ ءِ سرا ٹائر مان داشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، بے ایمنی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ ہمک روچ ڈونگی ءِ سبب ءَ مہلوک پریشان انت۔ مہلوک ءِ موبائل، موٹر سائیکل ءُ ایدگہ گرانیں چیز محفوظ نہ انت۔ شہداد کوٹ ءِ ایمنی ءِ جاور یک رندے پدا نگیگ انت۔ دکانانی تہا دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ دکاندار پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءَ شہر ءِ تہا گیش بوتیں ڈونگی ءِ ہلاف ءَ کوٹو موٹو چوک ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ گوشتگ، پولیس ءُ انتظامیہ ایوک ءَ چاپہ ءَ محدود انت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ گوشتگ، غزہ ءَ 20 لکھ انسان تباہی ءِ کیمپان انت۔ غزہ ءِ مہلوک ہما وہد ءَ چہ گوزان آ گمان ءَ چہ ڈن انت۔ درست وتی ذمہ واریاں سرجم بکن انت، اگاں ناں راجدپتر مئے فیصلہ کنت۔ بلوچستان ءِ وکیل گلانی گوشگ انت، ادارہانی تہا ریٹائرڈ ججانی دو بر تعیناتی ہچ وڑ ءَ اوپار کنگ نہ بیت۔ بلوچستان ءِ ٹریبونلز، محکمہ پراسیکیوشن لا ادارہاں کجام ریٹائرڈ جج ءِ دو بر تعینات کنگ ءِ کوشش کتگ، ایشی ءِ ہلاپ ہواریں جہد کنگ بیت۔ خیبر پختونخوا ءَ دو جتائیں ویلاں پاکستان ءِ فوج ءِ دو ورنا بیران ءُ یک ناشرکارے کشگ بوتگ۔ I S P R ءِ ردا ضلع خیبر ءِ دمگ تیرہ ءَ انٹیلیجنس بیس ءَ آپریشن کنگ بوتگ۔ دو نیمگی تیرگواری ءَ یک ناشرکارے جنگ بوتگ ءُ دو ناشرکار ٹپی بوتگ۔ آ سیکیورٹی فورسز ءَ دزگیر کتگ انت۔ چہ آیاں قبضہ ءَ سلاہ ءُ گولہ بارود ہم دزگرگ بوتگ۔ کابینہ ءِ اقتصادی رابطہ کمیٹی ءَ پی آئی اے ءِ واستہ 8 ارب کلدار ءِ فنڈ ءِ منظوری دئیگ بوتگ۔ ہزانگی ادارکی بنجاہی وزیر ڈاکٹر شمشاد اختر ءِ سروکی ءَ دیوان بوتگ۔ دیوان ءَ ایوی ایشن ڈویژن ءِ نیمگ ءَ پیش کتگیں سنگل ایجنڈا ءِ سرا چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ جارانک ءِ ردا پی آئی اے ءِ منظوری ءِ زر سول ایوی ایشن اتھارٹی ءِ وسیلہ ءَ دئیگ بنت۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بازیابی ءِ کیس 2 نومبر ءَ تہی کارانی سیکرٹری سندھ ذاتی بستار ءَ طلب کتگ۔ سندھ ہائی کورٹ ءِ دو چکاں ہوار دگہ بیگواہیں مردمانی بازیابی ءِ بابت ءَ درخواستانی سرا جسٹس امجد علی سہتو ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ تہی کارانی محکمہ سندھ ءِ رپورٹ ءِ سرا بے وسی درشان کتگ ءُ داں 2 نومبر ءَ تہی کارانی سیکرٹری ذاتی بستار ءَ طلب کتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں تیرگواری ءِ جتائیں ویلاں ڈونگی ءَ ہوار دو مردم بیران ءُ پنچ ٹپی۔ کراچی ءِ دمگ عائشہ منزل ءَ تیرگواری ءَ دو مردم ٹپی۔ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے ٹپی بوتگ ءُ دومی مردم لٹ ءُ کٹ کنگ ءُ ٹپی کنگ بوتگ۔ موسی کالونی ءَ لٹ ءُ کٹ ءِ نیام ءَ یک مردمے بیران بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ، نواز شریف گچین کاریانی بار زورگ ءُ چارمی رند ءَ مزن وزیر جوڑ بوگ ءَ اتکگ۔ نواز شریف ءَ سیاسی گل ہم گپ ءُ تران کنگ ءِ دعوت داتگ انت۔ نواز شریف ءِ گشتانک ءِ تناظر ءَ مارا درستاں رائٹ سائیڈ ءَ بوگی انت۔ اگاں درست ملک ءِ رائٹ سائیڈ ءَ بہ بنت، بازیں چیز بوت کناں۔ راولپنڈی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دگہ 21 مردماں ڈینگی وائرس ءِ تصدیق بوتگ۔ اے سیزن ءَ ڈینگی ءِ نادراہانی کچ 2262 ءَ سر بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا ہولی فیملی اسپتال ءَ 51، ڈی ایچ کیو اسپتال ءَ 16، وادہ جنرل اسپتال ءَ سئے ڈینگی نادراہانی علاج برجاہ انت۔ غزہ ءَ اسرائیلی بمباری 21می روچ ءَ ہم برجاہ۔ تنیگا اسرائیل ءِ ارشاں 7326 فلسطینی بیران بوتگ۔ ایشانی تہا 3030 فلسطینی چک، 1726 زالبول ہوار انت۔ اسرائیل ءِ نیمگا بمبگواری ءِ سببا 18967 مردم ٹپی بوتگ انت۔